Merhaba Hollywood, îro elqê me Muhammed Ecer e. Em berî vir bixwînin çi heye vir? Eqûd. Eqûd. Ji lexwe gundê wan terê lexwe çabo. Ha, wala bu te wala qamur derwaz nebîye. Ku para tune tişt. Para. تاجر السلاح. خلاص تدخ مرة عندهم شو وضع؟ خالص. خالص. ما شنو؟ تاجر الشعباء قابل الشاعر. شاعر. نشوف شو دوري. عاتم كي يجي قبل دور. والله. يدري. اه بجيب لنا هو. طبعا المهم اوت قاورنده انا دبي هذا تاجر الشعباء بينا تاجر الشعباء عقود ما برنا عقود مدينتنا انا عقودنا ما بالله. بالله بالله. تيري عقودي ما برنا هم كي صار در بوز بن مهم هرو هاو سكا تدي شو بدي در سر مدكا شاي دادي. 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 ولا تبع كنت جخبو دار زور كنت جمو هذا هل خرجتم من البازار للتو محملين بالبضائع الجديدة؟ من حيث أتيتم؟ تانكرنتنا زور جاران حتى المستتر الجمال من أجل أفضل دفع لا من مال الصحراء والخليفة تشربون قدك ترازة نديك يعني. آنچه يجي قلنا عندنا. شو خو آخر آخر نه آخر نه آر يا آخر نه طبعا هو عارف شيء لا تتاكل. يمكنه بقول أنت الشاعر سفيه اللسان؟ نعم. تملكني الغضب. من كان يعلم أن الكلمات قد تعرضك للخطر؟ راقب الشاعر رافق الشاعر طلب متعاقد لا تتعرض لأي ضرر. نعرفه. أنا أستفيد من شيء لدى عمي بضعة كتب. إنها مملة جدا. العوائق أمامنا في منزله على والدمار في إثرنا. سيمهد إيماننا الطريق لنا مع بعض المجهود البدني بالتأكيد. صنع سوار. آه كي قبل المسار خال. أفندي تي نكون قاخرات نوكي أكيد كتشتي بكم. هذا بدبس. ماشي ماشي. لما الصبيان أحيانا وهم يقطعون الطوب ويرصونه في أكياس بيتية. نه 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 او که مشام کو دست بکن چی دیگه همون چپ راز داری؟ هذا لازم داركم. اعلموا أن مسابقة موسيقية ستقوم در حبیب داره. تعالى يا حبيبي. ومن أبرز الفنانين المشاركين. مشكلة. ذلك قريبي هناك، إنه يكتم أمر وجودي، لكنني أخشى أن يلقى حتفه لذلك. بس. سأخلصه من ذلك التعارض. لا تتعرض رافق الشاعر إخلاء المنطقة. كل مرة. كان مشتري وأنا مشتري قدم لي أرضا فداء. اغتيال. وأخوي كان كان أولئك المرتزقة سيقضون علي بكل تأكيد. تزيل ملصقات الحرس؟ لدي أمور مهمة تجب. قطعوا من كان جوارا. بلل الخوف سروالك. لا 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 وين أخوك أخوك يا حبيبي. كيف برابر آه كيف أنا جيبو كشو. No اخلاء المنطقة. ها تمام. تبي هارا عنبر ومسكن. لا كان كنا عنبر ومسكن. اكي منطقة بوش بكن. يطاردكن. ما عنده كلام. طاردكن. اوه. اوه دكار. طاردكن. وعليكم. هذه دارك شكل. ابتعد عني. قاتل! النجدة! أعلنوا الإنذار! قاتل! لا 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 لا. كف عن ذلك. لا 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 لا. شو طاردين؟ منطقة مشكلة. اوه بوتاكي. ياكي لنا بدك. طاردكن. اه. كفتة. كفتة. ديكيري هلبي. أو بريري. ما طبعا. خلاص. يوجد مقتلة! مقتلة! يجب أن أخرج من هنا. بوتاكي. لقد زال الخطر الآن. اوكي. يلا ها عملية تخلص كيف. يا هيدي حبيب. بلا اتش شعب راس داري مريب مش. لست معتوها، إنه المجرم. أنت معتوه. معتوه. أنا مخلص ولست مجرم. مجرم وحتى المجرم. أترى أولئك المرتزقة الترك أرسلوا لمطاردتي بالتأكيد. لا يبدون كتلاميذ شعر بكل تأكيد. لا. سأتولى أمرهم. لا وان كيك ديو بكوجن. مهلا توقف. تبدو مألوفة. هنا. تغير ويجل. إيه. هي ما لا تتعرض لأي ضرر ها. هناك. هاكي بكوجن. نو ما هناك. أخي نعم. نو. هناك مرجي وغارن. هارن مرجي هارن. هوني ياكي جان. بابا. قاتل! بابا. قاتل! هوني. خوي خوي. خوي أكثر منك. إيه نبي نواش تبريم بيكو. فهم كتير بدزوار. باقي قشطة. خوي خوي داري داري يوش داري. شان جيجي خو خوكريه. قاتل! النجدة! أخوي خوي خوي كان. ما كتير برا. ورا ترى في عم ليخن. لا وعم لا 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 ها كراسي ذكري. آه. هذا أطلقوا الإنذار! استدعوا نقطة. المجرم هنا! أوني. ألا تعرف معنى إتباع؟ أعرف لكن هذا هنا أنا. هون ده أخوي. أبي بس. سيلقاني بعض الأصدقاء هنا. بارك الله فيك. سأكتب قصيدة مديح لك. آه. الشعر يطيب لأذني كالموسيقى، لا سيما حين يكون عنه. إذا لابد أن تنال موسيقاك الخاصة وتخلد بسالتك في الذاكرة طويلا بعدما يفنى كل منا من هذه الحياة الدنيا. نكون مهلا. Tamam. اكتمل العقد. عقدية كما خلص كر.